اليوم 20، اليوم 20/1/2020. هاي حاليا الساعة 10 تقريبا. آلاف من الأبطال موجودين، شباب العراق.